بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Club A2 plus 2 طبعا منهج الصف الثاني الثانوي le quatrième unité avec monsieur أحمد المكاوي. هنستأنف الكلام وده اللقاء الثاني إن شاء الله في الوحدة الرابعة بعد le développage de l'ouverture. شفناها مع بعض وشفنا الشخصية الجديدة وشفنا le titre de cette unité هو كان بعنوان le club des décorateurs avec monsieur Ahmed El-Mekawi, professeur de langue française à l'école secondaire الشهيد محمد مروان عبد الله. Pour passer l'analyse discursive المفروض ان احنا علشان نعمل التحليل الاستدلالي بتاعنا اللي احنا هنفهم النص بشكل جيد ولكن هنسمع بشكل جيد النص وهو موجود في صفحة 59. Il faut essayer de faire cet exercice en binôme. اللي احنا هنعمل الاكزرسيس الاولاني اللي هو هنسمع الحوار ولكن هنكمل الكلمات المانك الناقصة اللي موجودة في الحوار. Unité 4. 2. Écoute et complète le dialogue. Thomas téléphone à Maxime. Salut Maxime, ça va? Qu'est-ce que tu fais? Ça va, je viens de me lever. Alors tu es bien installé? Super. Je viens de finir la déco de ma chambre. Tu veux venir? Impossible, mes parents ne sont pas là. Je garde mon frère. Oh. Bah, ne t'inquiète pas, branche ta webcam. Mais attends, je prends mon petit déj d'abord. Rendez-vous dans 30 minutes. D'accord. Thomas montre sa chambre à Maxime avec la webcam. Alors, prépare-toi. D'abord, une vue d'ensemble. Après, je te montre partie par partie. D'accord? Ouah, elle est plus grande que l'autre. Oui, et la disposition est différente. Le bureau est sous la fenêtre et l'armoire à côté du lit. C'est plus pratique. Ils sont sympas, les tiroirs sous le lit. Et qu'est-ce que tu penses de mon mobile du système solaire? J'adore. Et cette étagère? C'est un cadeau de mes grands-parents. Alors, tu es content? Oui, j'adore ma chambre. En plus, je préfère ce quartier. Il est plus sympa. Très bien. Bon, maintenant لو سألنا الكلمات المانك اللي ناقصة في الإكزرسيس قبل ما نشرح طبعا ودي مرحلة قبل ما نشرح فيها الديالوج. طبعا عشان نقدر نسمع كويس ممكن نعيد الصوت مرة تانية نرجع الفيديو ونسمع أكتر من مرة لحد ما بنلاقي الكلمات المانك ولكن بعد ما بننصت ليها أكتر من مرة هنقدر نطلع الكلمات المانك الناقصة اللي موجودة في الحوار. وبعد ما سمعنا أكتر من مرة هنعمل كوريجي ensemble. طبعا عندي كلمة chambre عندي 30 minutes bureau à côté ce étagère préfère sympa. طبعا قبل ما نبتدي الشرح ان شاء الله للديالوج هطلب من حضراتكم اللي احنا فهمناه او اللي احنا سمعناه فهمنا منه ايه. توما تليفون ا ماكسيم يتصل هاتفيا لماكسيم. بوركوا توما تليفون ا ماكسيم. زي ما شفنا الحوار هو مقسم الى دو بارتي. سي لا بروميير بارتي Thomas téléphone à son ami Maxime pour l'inviter chez lui, mais Maxime ne peut pas sortir. Pourquoi? يعني لو سألنا السؤال إن ماكسيم ne peut pas sortir de sa maison, pourquoi? حد يقدر يجاوب؟ اللي فهمنا من النص يعني لو عملنا لوجيك فعلا سمعها parce que ses parents ne sont pas dans la maison. Il faut garder son frère. ولازم إنه يراعي أخوه أو يخلي باله منه. وده كان السبب اللي مش هيقدر ماكسيم يلبي دعوة توما. Deuxième partie, Thomas organise pour Maxime une visite virtuelle.
طبعا زيارة ولكن غير حقيقية. de sa nouvelle chambre avec une webcam. وطبعا باستخدام الويب-كام وهي الكاميرا المخصصة للإنترنت أو اللي احنا ممكن نتواصل عنها بيها عن طريق الفيديو ونقدر نعمل محادثات ولكن فيديو. Je vous demande si Thomas est content de sa nouvelle chambre. هسأل حضراتكم برضه السؤال إذا كان توما بيكون سعيد ومبسوط بالغرفة بتاعته الجديدة. صحيح. وي. وهو قال il adore إنه هو بيعشقها. Maintenant لو جينا نشرح la première partie أول جزء عندنا توما تليفون à ماكسيم. توما بيتصل هاتفيا بصديقه ماكسيم وده اللي احنا عملناه في إيماتر ديزوبوتيز اللي احنا تخيلنا. اتعرفنا على الشخصية الأساسية عندي في الوحدة وهو توما وشفنا ماكسيم اللي كان بيكلمه في التليفون. qui est Maxime? Peut-être un copain, peut-être un ami, peut-être un cousin. احتمال. Thomas, salut Maxime, ça va? Qu'est-ce que tu fais? طبعا verbe faire أخذنا سابق وهو يعمل أو يفعل فكان السؤال من توما لماكسيم qu'est-ce que tu fais؟ فرد ماكسيم على سؤاله ça va? Ça va. Je viens de me lever. ويمكن تركيبة الجملة أول مرة بنشوفها استخدم معايا verbe venir de زائد الفيرب على infinitif. ودي تركيبة الزمن الجديد إن شاء الله اللي بناخده وهو الباسي ريسونت علشان أعبر عن الزمن الماضي وده إن شاء الله بنشوفها في حصة الجرامر. Je viens de me lever. طبعا ما نقدرش هنا نترجم verbe venir بمعنى يأتي ولكن للحدث في الماضي بنستخدم تصريف فعل venir de ثم الفيرب على انفينيتيف وترجمة الفعل هنا هيكون الفعل الأساسي للجملة وهو se lever ينهض أو يستيقظ. فعايز يقول إيه ماكسيم؟ عايز يقول je viens de me lever اللي أنا استيقظت من النوم. يا دوب لسه مستيقظ عشان فعل الماضي الحديث أو زمن الماضي الحديث يدل على أن الحدث وقع ولكن منذ فترة وجيزة أو فترة صغيرة جدا. Alors, tu viens installer. ده سؤال كان من ماكسيم وكأن عايز يقول لتوما علشان انت نقلت لشقة جديدة فيا ترى انت بتكون استقريت فيها. فرد توما سوبر هذا أمر رائع. Je viens de finir la déco de ma chambre. برضو عبر بزمن الماضي يدوب لسه منهي الديكو طبعا ده بريفيزيون اختصار لديكوراتور أو لديكوراسيون de ma chambre الديكور بتاع الغرفة بتاعتي. وشوفنا طبعا ديكوراتور وهو المصمم أو الفني اللي بيقوم بعمل الديكوراسيون. Tu veux venir وكأنها دعوة من توما لماكسيم ولكن ماكسيم رد impossible. Qu'est-ce que ça veut dire là? Impossible. Impossible مستحيل. Pourquoi؟ زي ما شفناها في التعليق من شوية mes parents ne sont pas là. إن هما ما بيكونوش موجودين هنا وطبعا لا بمعنى هنا. Je garde mon frère وكان السبب طبعا إني لازم أخلي بالي من أخويا. توما s'enquitter. s'enquitter qu'est-ce que ça veut dire le en quitte؟ non t'enquitte pas طبعا هو عبر وقال لكن هنا هي مختفية لكن في الكتاب إن شاء الله بنشوفها. non t'enquitte pas لا تقلق. non t'enquitte pas لا تقلق. ومكتوبة non t'enquitter pas branche ta webcam. Qu'est-ce que ça veut dire le verbe s'enquitter؟ طبعا يقلق. brancher ce verbe بمعنى يوصل فكان branche ta webcam وصل الويب كام بتاعتك طبعا كلمة مفرد مؤنث. mais attends
لكن استنى أو انتظر بفعل attendre فعل في المجموعة الثالثة. Je prends mon petit déj وده تاني اختصار عندي. D'abord rendez-vous dans les 30 minutes. طبعا اتواعد معاه أو كان اللقاء dans 30 minutes خلال 30 دقيقة. ولكن هنا هنسأل السؤال pourquoi 30 minutes؟ رد توما طبعا بالموافقة وune demi-heure plus tard بعد 30 دقيقة. ولكن مهم جدا ان احنا نبقى عارفين ليه المدة كانت 30 minutes، ايه اللي هيعملوه. ولكن maintenant هنعلق على البروميير بارتي. On fait écouter la première partie. Je vous demande si vous avez compris le mot dico et petit déjeuner. ترى كنا فاهمين بكلمة dico و petit déjeuner. طبعا صحيح اللي هي كان اختصار لديكوراسيون و petit déjeuner. طيب لو سألنا على autre exemple de abréviation ممكن نكون عارفينها. طبعا شوفنا قبل كده سيني، تيلي، باف، أغدي وكلمات كتير جدا لو دورنا هنلاقيها، ولكن اختصارات وأصبحت معتمدة الآن يمكن ان احنا نستخدمها في كتابتنا. سألنا سؤال من شوية وقلت qu'est-ce qui se passe pendant le demi-heure qui sépare le du dialogue. ايه اللي حصل في النص ساعة ما بين الحوارين او الجزئين بتوع الحوار؟ حد ممكن يجاوب؟ فعلا مظبوطة الإجابة. Maxime prend son petit déjeuner, s'habille et allume وبيشغل sa webcam pour voir la nouvelle chambre de Thomas علشان يقدر طبعا يشوف الغرفة الجديدة بتاعت توما. ومن هنا قلنا اللي هو نظم لقاء ولكن بشكل غير حقيقي. في الجزء الثاني بتاعنا من الحوار والديالوج بتاعنا توما montre sa chambre à Maxime avec le webcam. طبعا توما بيوري أو بيوضح sa chambre الغرفة بتاعته لماكسيم avec le webcam عن طريق طبعا كاميرا الإنترنت أو الويبكام. توما alors prépare-toi d'abord une vue ensemble. Qu'est-ce que ça veut dire le prépare-toi? C'est le verbe se préparer وهو بمعنى يجهز نفسه أو يستعد، وهنا الجملة في صيغة الأمر استعد. d'abord أولا une vue ensemble. Qu'est-ce que ça veut dire une vue ensemble؟ طبعا هنعمل رؤية عامة أو شاملة على الغرفة، اللي هو هيمسك الويب كام ويلقي النظرة بشكل عام على الغرفة. Après je te montre partie par partie. D'accord. وبعد كده هوضح لك أو هوري لك جزء جزء. موافق؟ طبعا ماكسيم قال له ouais elle est plus grand que l'autre. واستخدمنا هنا صيغة المقارنة فهي أكثر من أو أكبر من، فهنا aller يقصد فيها الشامبر et plus grand بتكون أكثر كبرا que l'autre من الأخرى اللي كان بيسكن فيها قبل ما بينتقل للمسكن الجديد. توم قال له oui et la disposition est différente. وكمان الوضعية بتاعتها أصبحت مختلفة. الكلمات اللي كانت مانك وسمعناها في الأوديو le bureau et sur la fenêtre. طبعا البيرو عارفينها كلنا اللي هي بمعنى فعلا صحيح المكتب. sur la fenêtre تحت الشباك et l'armoire à côté du lit بيكون بالجانب من السرير. بيوضح له البوزيشن بتاعت الغرفة والأثاث الميبل اللي موجود dans sa chambre. c'est plus pratique. و c'est plus pratique طبعا بتكون أكثر عملية من الأخرى. Maxime, ils sont sympas les tiroirs sur le lit. بتكون لطيفة قوي التروار. qu'est-ce que ça veut dire les tiroirs؟ وهي الأدرج أو الدرج.
فعندي أدراج تحت السرير، يعني داخل السرير نفسه أو تحت السرير نفسه بيوجد تروار وهي أدراج. فكان معجب بيها قوي ماكسيم. توما قال له qu'est-ce que tu penses de mon mobile du système solaire؟ ايه رأيك؟ واخدنا السؤال عن الرأي في الوحدة اللي فاتت وهي troisième unité. qu'est-ce que tu penses de، ماذا تعتقد أو ايه رأيك في الموبيل du système solaire؟ وطبعا موبيل متحرك du système solaire نظام شمسي، فكلها على بعضها في النظام الشمسي المتحرك، وده شفناها في الصورة بتاعتنا اللي كان عاملها كديكور في السقف بتاع غرفته. ماكسيم قال له j'adore et cette étagère. Qu'est-ce que ça veut dire étagère؟ وهي الأرفف. طبعا أخذ باله في الصورة أو في الويب كام لما عرضت الغرفة إن كان في étagère وهي أرفف. فتوما قال سي ان كادو دو مي غران بارونت، هي كانت هدية من جدي وجدتي. ماكسيم alors tu y es content، وده السؤال برضو اللي سألناه قبل ما نخش على الاكسبليكاسيون دو ديالوج. tu y es content، انت بتكون سعيد؟ فرد توما وقال oui j'adore ma chambre، اللي انا بعشق الغرفة بتاعتي، et plus je préfère ce quartier. Et on ne plus، qu'est-ce que ça veut dire le on ne plus؟ علاوة على ذلك أو بالإضافة إلى ذلك، إذا كانت الغرفة عجباني جدا فبالإضافة لذلك أنا أفضل ce quartier. أخذنا كارتيه في الوحدة الأولانية خالص وهو فعلا الحي السكني. إليه plus sympa، فهو بيكون لطيف جدا. ده كان نهاية الحوار، أتمنى نكون فهمناه وضحناه، ولكن ما زال التوضيح مستمر. طبعا شفنا هنا الابريفيزياسيون اللي موجودة عندي في الليسون أو في الديالوج. ديكو وهي ديكوراسيون، عندي بوتي ديج بور بوتي ديجوني وهي وجبة الإفطار. عندي الأفعال المهمة جدا اللي لازم نكون على دراية بيها عشان نقدر نخش على ليسون 1. عندي verbe imnager، imnager، repasser، repasser، ranger، ranger، préparer، préparer، idée، partir، finir، pallier، goûter، dîner، attendre، attendre، garder، installer، faire la vaisselle، faire la vaisselle، passer l'aspirateur، passer l'aspirateur. ونخلي بالنا ان الافعال اللي بتيجي في التعبيرات او في الاكسبريسيون مهمه جدا اللي احنا لازم نخلي بالنا منها. passer l'aspirateur، mettre la table، mettre la table، faire son lit، s'appeler، se lever، se laver، se lever، se laver. نخلي بالنا برضو من الاختلاف. عندي se doucher، se coucher، se préparer، s'habiller، s'amuser، se promener، s'en quitter، se brosser وهو يغسل الأسنان أو يفرش الأسنان، se rappeler. طبعا verbe déjeuner كنا نسينا نقوله هو يتغدى. عندي صفات وظروف وتعبيرات مهمة جدا برضو. عندي quotidien يومي، تأنيثها بتضعيف الإن وإضافة الأو، quotidienne. عندي différent، différente، nouveau، nouvelle، nouvelle. طبعا عارفين الفرق ما بين الثلاث كلمات وقلناهم كتير جدا. à quelle heure، à quelle heure، composé، composé de، composé، composé de، possible، impossible، grand، grande، tout، en retard، tard، à l'heure، en avance، en haut، en bas، peu de, peu de, installé، installé، en installé، d'abord, une vue ensemble. Les pièces de la maison et ses meubles.
les pièces de la maison et ses meubles, un lit, aspirateur, un aspirateur, balai, palais, palais, escalier, ordinateur, oreiller, tiroir, salon, couloir, bureau, écran, couvert, un mobile du système solaire, un mobile du système solaire, une armoire, une armoire, une maison, une maison, une vaisselle, une vaisselle, une table, une horloge, une étagère, une chaise, une fenêtre, une lampe, une webcam, une salle à manger, une salle de bain, des toilettes, une cuisine. أسماء مذكرة. Un petit déjeuner, un déjeuner, un dîner, un appartement, un lieu, un cadeau, des meubles, un rendez-vous, un élément, un jardin, un duplex, un étage, un quartier, une activité, une famille, une tâche, une pièce, une fois, les dents, une journée, une décoration, une action, une architecture, un espace, une partie, une disposition. طبعا نخلي بالنا من كلمة une fois فهي مفرد مؤنث. عندي dans أسنان وهي مؤنثة هي الأخرى. عندي une partie وهو جزء. عندي tâche مهمة جدا. عندي une pièce مساحة أو غرفة. une activité نشاط وهي كلمات كلها مفرد مؤنث. أشوفكم يا ربي على خير. أبروشان. أتمنى من الله أنكم تكونوا فهمتم وقدرت أوصل لكم معلومة. ميرسي وأشوفكم إن شاء الله بروشان مع leçon 1. Merci.